الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. الصحابي جعفر الطيار جعفر بن أبي طالب من آل بيت النبي صلى الله عليه وسلم. نبي عليه الصلاة والسلام الغشي أشبهت خلقي وخلقي الله النبي الدلة سورة سيرة مزية أخلاق مزية بني عبد منافط فعزان رسول الله عليه وآله وسلم الدلة شباب مزي ساتي سورة مزي أبو سفيان بن الحارث قثم بن العباس السائب بن عبيد الحسن بن علي جعفر بن أبي طالب. أبو طالب قريش رقود اور شرف ولا مانوش مال ودولة كنا خم فون بيشي سوي قاس سالي زتو بصر قاس سالي موسمت بشي كمزروية رسول الله عليه وآله وسلم عباس رد زيره خودي هدارا أبو طالب ركسو مدد غري فرنساي إن خيار أبو طالب رد زي أبو طالب خودي عقيل بعد ورتو زارلو تمنو هلو محمد عليه الصلاة والسلام علي بن أبي طالب رلي عباس جعفر رلي تراري فالير جعفر بن أبي طالب عباس رلي خوشوي نوري يرباد إسلامني علي بن أبي طالب رسول الله عليه وآله وسلم دعوة شروع قجم ترفو إلى إسلامني دير بطري جعفر بن أبي طالب زي دين إسلامني دين بوو أسماء بنت عميسو دين إسلام تقول لي دوني زون فويلة مسلمان أن دي ترار بطري كافر كل أزيد دي قريشي بشابشي عند الله جعفر بن أبي طالب بشي أزيد فيي زتت حبش رك هجرة قريب الله إجازة دي جعفر بن أبي طالب لو بولو يري ترى بشي فرشان إن نزار ديش أريديا فر تو أريديوري جيغوي قريشر أزيد برداش قري نفري كنتو حبش رك إسلام أنيتو دي أرم اطمينان عند الله سكونية عبادة مزنا فسنكي حبشا مزفي كنتو كفار قريش خبر يان زتو زني ترتو اطمينان نلار بشابشي بافا سنتاغوري حبش ريك مانوش دي فدي دوجون دي فدي بشي سالق سطر مانوش عمرو بن العاص عبد الله بن أبي ربيعة هدية لوي تيا وجد لاغوري رشوت دي مواتي باشر تاكد مانوش تاراريكا هر باشر نجاشي اللي دولوي بطارقة فادوري ول ترالو دولوي تراري هدية دي هراز خطاق الله شي تواريو ميانوت مشورة ديو تاي ديو غير خدي أيها الملك هو باشا توار دشماز خدو مانوش الشي بشي الشر مانوش غلامول ترى عند الذين أشد زينة ورزان ونا أرزان ففارقوا ديننا أرر دين رير دي فلي توارر دين مزينو قولي أرري أرر قومر برو منشي دي فلي دي كيا زي فتنة قجي تريان ترى زاني إن خيار نجاشي بطارق ركا فادوري ولو ركا سار إترى بكون خلالار هاي ديا فري ديا زوك كنت نجاشي بشي باشا سالك سطر خداي ترى دهيوم ترتو سوال غوريوم فوني سيوم هي خبر يان زتت مسلمان ورزاني ترى دولوي ري اتفاقية دي جعفر بن أبي طالب تاي خطا شر غوري بولي ري جعفر بن أبي طالب تار مسلمان بقون زتت دي الشي باشر دي دهد دي باشر فواتي عمرو بن العاص عبد الله بن أبي ربيعة في ترك الله شدي اجتماك الله ودي جعفر بن أبي طالب باشره أيها الملك كنا قوما أهل جاهلية أرى عيدي جعفر بن أبي طالب بن عبد المطلب صاحب الفيل تمرر انتو قيل لي كعبة بعيب الله عبد المطلب ورزمانات تاي الناتي قوما أهل جاهلية أرى جاهلية المعنى الشلام بطفو زاقو التام مراسيس خيتام فاحشة مازي الشلام جوار
এগানা গুশির আলাকত বালানো শিল বলিয়ে কমজোর রে মারিয়ে রাখাইতো দে আর আল্লাহর মাঝে রসুল দি ফেড়াইয়ে সচ্চা আমানতওয়ালা ইজ্জতওয়ালা আল্লাহ জনের ইবাদত গরিব আল্লাহ এগানা গুশিল ইহসানি গরিব আল্লাহ ফাশাত রে মানা গজ্জি হারামতু মানা গজ্জি এন হই জত্তত আরা দিনিয়ানোর ইখতিয়ার গজ্জি তারা আর আল্লাহ দুশ্মনী শুরু গজ্জি আজাব দিয়া শুরু গজ্জি ফলাম্মা যালামুনা তারা জত্ত আরা জুলুম গরের আজিয়ত দের আর দিন তু দুরই বল্লা খর আর নিজ দেশ সারিয়ে রে اخترناك على من سواك তোমার দেশত আইবাল্লাহ তোমার কাশি আর হনিক কেন যায় তোমার জিরানো জুলুমত তু বাসিবাল্লাহ কিয়ারা নবী হইয়ে দে তোমার হাবশারি কাজা এডগো মালিক আদিল আসি হে তোমার নবী হইয়ে নাকি ওদেন হই আও قال ذلك عني আরবাবাতিন দিল্লাহ হইয়ে এন হইয়া নজাশি খুশি হই তোমার তো হনো তোমার নবীর ডাশিদ ওহী তো হনো সিসাসেনে খোদা আসিয়ান হইয়ার সূরাত মারইয়াম ফরা শুরু গজি জাফর ইবনে আবি তালিব كافها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا آيات فني نجاشي هذا الشردي إبار داريتو صغر فاني باري فواتي بطارقة سيدي ترى صغتي فاني باري نجاشي هدي إن هذا الذي جاء به نبيكم توارا نبي رشيدين لوي آرا عيسى رشيدين لي اك بي اكسي ستو الشيء ان هوي عمر دي فواتي اسدي ترى دوني زن هد توارا زوغوي آرا بدن ترى توارا هيك حوالا غري فتمنو الله أكبر الله ترى بسي كنتو عمرو بن العاصي خاد والله لآتين الملك غدا خل زيرار كن دور خطا هيوم يتر عيسى بابتي كي هو عيسى ابن مريم با الله بندان هو يان زير باشر هويغوي باشا غشوي مسلمان بشي فرشاني مسلمان ترى دهير جعفر ابن ابي طالب تاي ما تركي هور هاي توارر وسيسان خيوم زي سيسان النبي عليه الصلاة والسلام عرر خيي إنه عبد الله ورسوله وروحه وكلمته التي ألقاها إلى مريم عيسى الله بند الله الرسول الله خطد دوارا تارك روح دي إن خيار أرو قرآن الآية تلاوة قرر واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا فتي كهار قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا إن فنيار سبحان الله بطارقة ترى نقطة أوزنا لر نجاشي يهد وإن نخرتم تورا نقطة أوزنا لليو إذ توداسي هد والله ما خرج عيسى بن مريم عما جاء به نبيكم مقدار شعره توارا النبي زي خطغان خويه نارا عيسى يزين خوي نتو ذره برابر بار نازا ان خويار كي هور اذهبوا فانتم امنون توارا عد شمد امن ما زتاكو توارا زي گلدي تر تو غرام دي افري زي هنزن توارا عزيت دي تر راي سزا ديوم سبحان الله ترى عزت فيه وترى دنيزن ذلت بعزتوي ترى تنيل زاغ فجين نجاشي يار بعد زير مسلماني موري تاي عزت موريغو رسول الله عليه واله وسلم بوري غيب جنازه فري جعفر بن ابي طالب لوي تاربو دنيزن نجاشير دشم مازي حبشت دوش بصر فجنتو امن اطمئنان مازي الشيل यार बादे जाफर बिन अबू तालिब और बश 41 বছরই হিজরতর 7 বছর মদিনাত হিজরত করি বাদে 7 বছর পর্যন্ত ইয়ার বাদে মুসলমানের ফাতি মদিনা রিকা শুরু হই রাসূলুল্লাহ আলাইহি ওয়া আলিহি ওয়াসাল্লাম রিকা ফুশি আল্লাহ নবী খাইবার লড়াই কামিয়াবই
fatawo yore mudinarika golor gadiya Rasulullah alaihi wa alihi wasallam Ja'far bin Abi Talib dehi bishi kushiyoy kwal say sumadi aro hode ma adri bi ayyihima ana ashaddu farahan kiloy ay bishi kushiyoy da khone fari abi fath Khaybar am bi qudum Ja'far ki Khaybar Allah alayhi kushiyoy tam naki Ja'far bin Abi Talib ashidi alle kushiyoy tam musulmano beshabishi kushiyoy kiya bishi saasi taguttu faqir kol miskin kolori nam dildi أبو المساكين مساكين كل رباف أبو هريرة رضي الله عنه تعالى كان خير الناس لنا من شرب تربي الشيب بهتر ما نشاشيل خاص كوني آرا مسكين كل الله آرا ريبر غور اللو زيتو لزيري خانا هبيتو جيمو لو يري جين زتت فوري زيلو جين دباي بنا آرا فوسيو رخيتام سبحان الله لم يطل مكث جعفر ابن أبي طالب في المدينة مدينة مازي خامش شنتي كوشي زندگی الدين صحابة كل الفواتي جعفر بن أبي طالب أشتو هجري شروط رسول الله عليه وآله وسلم لارت يري موتت لاري روم شام وركا لاري قريب الله جيش دي فدار رسول الله عليه وآله وسلم عمير بن ديدي زيد بن حارثة زدي باتو هنا حالة يدولي يار بعد جعفر بن أبي طالب يار بعد عبد الله بن رواحة ترى زدي هنا حالة يدولي هنا شهيد يدولي مسلمان اختيار قريب أرزن فلما وصل المسلمون إلى موتى زغت يعني كم فارا شام كزيتي أردن ردي دهد رومي تيار جي اللق منوش أرلك نصارى عرب قبائل لخم جذام يعني دولك مانوش مسلمان الله رلا مسلمان خزان تينازار الله أكبر تينازار دولك منشر منتو زدت الدني فاتي دلوي لاري شروي زيد بن حارثة موميك لاري مزيتان شهيد يقول يار بعد جعفر بن أبي طالب بوتر لي لارد دشمن المونتو بوتر لوي دشمن قطر بوتر قولي يره شعر فرر كهار يا حبذا الجنة واقترابها جنة قريبية طيبة وبارد شرابها بشي بالا تندا فاني والروم روم قد دنا عذابها رومر عذاب داهوي كافرة بعيدة أنسابها إن دين إسلام التدري علي إذ لاقيتها ضرابها لا أطفلين الزناي صاف قولي هادي تكرا قولي فلي يقولتو تلوار لوي كافر ولا مارر كسوي تلوار مارر كنتو مومي كزار كافر كل حدر هين قتي جعفر بن أبي طالب ردنات خڑاگی यार बाद बात खड़ागी बोटारे दुनी दुआ ले रली दुनी दुआ तो जतन माजत तुम्हारी अरे दुबक गरी फैलाइए ला इलाहा इल्लल्लाह अब्दुल्लाह बिन उमर ताई होदे हारा जत जाफर बिन अबी तालिब मोत अल्लाह रहिमज गजवत मोत देखी देही दे बिदउ 90 नब्बतवर बेशी हाड़ा तीरर दाग ला इलाहा इल्लल्लाह ए खबरें रसूलुल्लाह अलैहि वसल्लम रिक्के फोशी ترى شهيدين أرى النبي عليه الصلاة والسلام بشفر شني دوا دي غريري جعفر بن أبي طالب ورقرتجي ساساتوبي ابن عمي دهد تعربو أسماء بنت عميس تياري غرير استقبال غريب الله زامي غائب دراشل تاي عيبو आठा माकेर फोन सेंदर गुसल करार थारारे तेल तुल देर أسماء فلما أقبل علينا رسول الله صلى الله عليه وسلم أسماء تاي هودي زتت رسول الله عليه وآله وسلم عارك الشيء چهرم مزه فرشانی 1000 دور 10,000 انتهائی که سنو ہوئی آرار تحییه دیری خود فو انسان خودی نرانو
আনিয়রে তারারে নিছিলর একজনের আগে একজন রাসূলুল্লাহ আলাইহি ওয়া সাল্লামের কাছে ফাকাব্বা আলাইহিম তারারিকা রাসূলুল্লাহ আলাইহি ওয়া সাল্লাম তারার ফুর সগত ফানি বাইর এতুনো মাঝে বহুত ইয়া রাসূলুল্লাহ বিআবি আনতা ওয়া উম্মি মা ইবকিক ফিংরে হাঁদরকা জাফর আদে তারার আসহাব তারার হনো খবর আসনি তোমার क्या হদয় নাম লাকাদ ইস্তুশহিদু হাযাল ইয়াওম তারা শহীদ গিয়ে এতুনো মাঝে আসমা বিনত উমাইয়া তাই হাদা শুরুদি মাঝে তো থামে খাদের পয়েন্টসেন বেকু হাদা শুরুদি তারার মাতা মাঝে মাতার ওর ফেক বেশিওয়ান রাসূলুল্লাহ আলাইহি ওয়া সাল্লাম তারার সগর ফানি রেফুসের হদ আল্লাহুম্মা উখলুফ জাফরান ফি ওয়ালাদি আল্লাহ রহমান তোমার বালা বদলা দো তোমার পয়েন্টসেন দর তোমার আহলার এন হই তারার তসল্লি দের বিশেষত তাদের তারার হদ্দি তুমি কি আল আইলা তাখাফিন ফকির মিসকিন বদিয়ান ডর দিনহি আনা কাফিলুহুম আই তারার কাফালত নিম দুনিয়া তাইতি লা ইলাহা ইল্লাল্লাহ منشري هدني اصنعوا لآل جعفر طعاما آل جعفر الله خنابانا فإنه جاءهم ما يشغلهم ترى مشغولي فرشاني لا إله إلا الله تصلي ددي أسماء بنت عميس وين سيندري لقد رأيت جعفر في الجنة يطير آيدي كده جعفر بن أبي طالب تاري جنة مزو أوردي الله رمزي برد ينفقي فرشتة أكل يتعبر الوزار يهربادي أسماء بنت عميس تاري بيا جد أبو بكر الصديق أبو بكر الصديق بطوفاني أبو بكر الصديق ذات الموري يقوي بيا جد هنا علي بن أبي طالب رضي الله عنه الله جل وعلا تاري تالي رازي بالا جزادك إسلام تو مسلمان طرفتو آراريو ترد الله حياة قريب الله زندگی قريب الله توفيق دو اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين